لا قلتي هذا ولي، هذا ولي العز، ولا قلتي هذا أخي، هذا أخي الآخر. ابن مهدي ناصر اسم إنساني به نعتز، جده حراف آل حارث نسل من مذكر، القافية في جنابه تفتخر ترتز، والشعر غيمة كريمة كيف ما تمطر، على الكريم السخي اللي جودته تبرز، ان فمي محتاجي والمعطي طلب يستر. يا ابو ابراهيم صعبة عجلة تنجز، بك يا حكيم بقى عند البشر يذكر، عند القبايل لصيلة عالي المركز، الأولة لك وفي المجلس لك المنحر، أدعي لك الله تسر وكفوفنا تهتز، لولا ظروفك وصلنا يا كريم اعذر. لا قلت هذا ولي، هذا ولي العز، ولا قلت هذا أخي، هذا أخي الآخر. ابن مهدي ناصر اسم إنساني به نعتز، جده حراف آل حارث نسل من مذكر، القافية في جنابه تفتخر ترتز، والشعر غيمة كريمة كيف ما تمطر، على الكريم السخي اللي جودته تبرز، من فم محتاجي والمعطي طلب يستر. يا ابو ابراهيم صعبة عجلة تنجز، بك يا حكيم بقى عند البشر يذكر، عند القبايل لصيلة عالي المركز، الأولة لك وفي المجلس لك المنحر، ندعي لك الله تسر وكفوفنا تهتز، لولا ظروفك وصلنا يا كريم اعذر.